واہ واہ ہے، اللہ بادشاہ ہے، کاغذاں دی ٻیڑی، کبوتر ملاح ہے، لوک پئے چڑھدن، ساݙی صلاح ہے۔ السلام علیکم، ہک نویں ویڈیو دے نال خانز انسپائر ہب، اے تہاݙا اپݨا چینل، اوندے نال اشرف خان حاضر ہے۔ اڄ ہک قصے دی دل اچ تانگھ آئی ہے، قصہ سڄݨ نال کوں۔ قصہ قصولی، اے ہمیشہ توں اساݙی تہذیب ثقافت دا ایویں ورثہ رہے۔ کئی قصے سݨاوݨ والے، قصہ گو، داستان گو، او ہوندے ہن کہ بھئی ݙو ݙو راتیں، ترے ترے راتیں، چار چار راتیں قصہ ٹوری رکھدے ہن۔ اور قصہ او چس کرے ہا۔ ہوں ویلے اتنی زیادہ ساݙے کول سہولتاں موجود کائنا ہن، جیکوں اساں آہدے ہیں کہ انٹرٹینمنٹ دے ذرائع کائنا ہن۔ انہاں ویلے قصہ ہک جیڑھا ہے نا، او ٹردا ہے اور لوک اوندے کنوں چس چیندے نے۔ ہک نکا جیہاں قصہ اڄ سڄݨاں نال میں وی تھوڑا جیہاں ایویں رلاواں، ایویں تاریخ دے پنیاں دے وچوں۔ ہک بادشاہ ہا، اپݨے ایویں ٻیٹھے اپݨے دربار دے وچ، اتے درباری ٻیٹھن اوندی تعریف کریندے۔ تہاکوں پتہ ہے کہ بادشاہ دی تعریف تاں ول ضرور تھیندی ہوندی ہے، اور کنڈ پچھوں تے گلے تھیندے ہوندن۔ خیر، بادشاہ دی تعریف اوندے درباری کیتی آنن، کیتی آنن۔ ہک ڄݨا اتھاں ٻیٹھا ہئی پیا، انہیں ایݙی تعریفاں سݨے تاں کھل پیا۔ بادشاہ نوکری ݙٹھا، "اوئے یار، توں کیوں کھل پئیں؟" او آکھے، "سئیں، بس ایویں کھل نکل ڳئی۔" "نہ، نہ، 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 ݙسا، کھلا تاں کھلا کیویں توں؟" اوں آکھے، "سئیں، میݙی ایویں کھل نکل ڳئی ہے۔" اوں آکھے، "نہ، میکوں ݙسیسیں، نہ تاں میں تیکوں پھاہے لا ݙیساں، توں کھلیا تاں کھلیا کیویں؟ ایجھے موقع تے جیڑھے ویلے لوک میݙی تعریف پئے کریندن، توں کھلدا ٻیٹھیں؟" اوں آکھیا، "سئیں، ڳالھ ہے کہ بادشاہ سلامت، اے بے شک تہاݙی تعریف تاں کریندے ٻیٹھے ہن، مگر میݙے دل تے خیال آندا پئے کہ تساں بادشاہ ہیوے سو ہیوے، مگر ایں بادشاہ ہووݨ دا کیا ہے کہ ٻال وی تہاݙے کوں وݙے بادشاہ ہوندن۔" انہاں، "کیویں سئیں؟" انہاں آکھیا، "اصل بادشاہ ٻال ہوندن۔" انہاں آکھیا، "کیویں؟ ݙسا تاں سہی۔" انہاں آکھیا، "ٻالاں کوں کوئی راضی نہیں کر سڳدا، او ایجھے ڳالھیں کریندن کہ انہاں دی ڳالھیں کوں تساں نہ سݨو تاں سئیں او ول جیڑھا ہے منواوݨ والا اوکھ تھی ویندے۔" انہاں آکھیا، "کوئی مسئلہ نہیں، توں سݙ کہیں ٻال کوں جیکوں اساں راضی نہ کر سڳدے۔" انہاں آکھیا، "سئیں، بادشاہ سلامت، ٻال راضی نہیں تھیندے ہوندے، تساں چھوڑو ایں ڳالھ کوں۔" انہاں آکھیا، "نہ، بادشاہ میں ہاں، میں راضی کر ݙکھیساں۔" انہاں آکھیا، سئیں، ہک ٻال کوں سݙیا، ٻال آ ڳیا بادشاہ دے دربار اچ۔ بادشاہ آکھیا، "ایہو ٻال ہے؟" انہاں آکھیا، "جی ہا سئیں، ایہو ٻال ہے۔" انہاں آکھیا، "ہیکوں راضی کرݨے؟" انہاں آکھیا، "جی ہا، ہیکوں راضی کرݨے۔" انہاں آکھیا، "ڳالھ ہی کوئی نہیں۔" انہاں منگے، "اوئے کاکے نکے ٻال، کیا منگدیں؟" انہاں آکھیا، "سئیں، کجھ نہیں منگدا، اساں کیا منگدے؟" انہاں آکھیا، "ول وی منگ تاں سہی، کیا منگدیں؟" انہاں آکھیا، "سئیں، اچھا، ہک ودنا، ہک لوٹا، ہک کروا چواؤ۔" او آ ڳیا۔ اوں آکھیا، "ہݨ ݙس۔" اوں آکھیا، "سئیں، اے ودنا ہے، اے کروا ہے، اے لوٹا ہے۔ تساں جے کجھ میݙی ڳالھ منݨی ہے تاں ہیں لوٹے دے وچ میکوں وڑ تے ݙکھاؤ۔" او بادشاہ آکھے، "او اللہ دے بندیا، میں کیویں لوٹے وچ وڑ سڳداں؟" "نہ، میں کجھ نہیں ڄاݨدا، بس لوٹے وچ تساں وڑ تے ݙکھاؤ ساکوں۔" اوں آکھیا، "اوئے اللہ دا بندہ، میں ایݙا وݙا بندہ تے ایں لوٹے دے وچ کیویں وڑ سڳداں؟" اوں آکھیا، "سئیں، میں کجھ نہیں ڄاݨدا، تساں ایں لوٹے دے وچ وڑ ݙکھاؤ۔" اوں آکھیا، "یار، میں ایݙا وݙا، مہربانی کر، کوئی ٻئی شے منگ، کوئی توں سونا منگ گھن، چاندی منگ گھن، کوئی مال منگ گھن، کوئی ایویں جناب زمین منگ گھن، جائیداد منگ گھن، جاگیر منگ گھن، کوئی ٻئی شے منگ گھن۔" اوں آکھیا، "سئیں نہ، بس اساں تاں ایہو چاہنے ہیں کہ تساں ہیں لوٹے دے وچ وڑ تے ݙکھاؤ۔" بادشاہ آکھیا، "سئیں، میݙی زاری ہے، میݙی زاری ہے، اوندی زاری ہے، ساݙی تیاری ہے۔" تساں ویڈیوز ݙیہدے وے، پسند کریندے وے، ایں ویڈیو کوں وی تساں ضرور پسند وی کریسو، میرے چینل کوں سبسکرائب وی کریسو اور بیل آئیکن وی دبیسو اور اپݨے سڄݨاں نال شیئر وی کریسو۔ جیندے رہو، سلامت رہو۔